Je pense que le seul slogan qui me dérange, et sans langue de bois, كاين خاوة في الجزائر surtout في العاصمة أنا قلقني je pense qu'il n'est pas constructif. C'est دولة إرهابية. دولة إرهابية non. Parce que Doula c'est le postier, c'est l'enseignant, c'est l'infirmier, c'est l'agent de douane, c'est la mairie. Hadi, Doula, on peut être en désaccord, mais je donne mon avis. En désaccord, moi je peux vous le prouver. واش عليه قولي ما عندناش دولة نحكيو على l'État. Il y avait l'enfant dans une glace. Ça c'est la répression, ça c'est la répression. Et la répression c'est quoi? دولة هذه جزائرية هاد الإعلام هذا والجواز السفر avec tous les problèmes, avec tous les retards, c'est un butin, ماشي de guerre, d'une révolution. احنا ما درناش حرب، درنا ثورة. Donc انا je peux pas remettre en cause حاجة جابوها 1.5 مليون تاع الشهداء. دونك الدولة ماشي إرهابية، الدولة تاعنا، احنا هما الدولة. ليطا سي لالجيري، المخابرات جهاز. المخابرات جهاز. المخابرات ماشي دولة. المخابرات ماشي دولة. لا كوموند مافيا ميليتير. اسمحوا لي واش عليه؟ Je vais expliquer. L'État algérien aujourd'hui, il est otage d'une mafia militaro-financière. Oui, le but c'est نحرروا هذه الدولة من هذه لا مافيا نرجعوها للشعب. D'où le sens نتاع شعار الاستقلال. On a libéré le territoire, on n'a pas libéré les Algériens. هذه مجاهدين كبار قالوها في 62 ماشي كلامي. دونك حنا حبينا نبنيو ما حبيناش ندمروا. Et là, je vais sauter sur autre chose. شفت حملة هذه mettre une campagne médiatique surtout dans la presse francophone. وخاوتي لازمكم تتبعوا بزاف la presse francophone. Notamment Sputnik France qui est en train de faire un service au service. Et j'assume ce que je dis. La révolution algérienne du 22 février 2019 n'est pas une révolution de couleur. Les seules couleurs اللي عندنا احنا في الجزائر c'est هاد les 3 couleurs. C'est une révolution du vert, blanc, rouge. تاع العلام تاع الجزائر. On n'est pas là pour détruire notre pays. Le peuple ne veut pas détruire son État. Au contraire, on veut sauver notre État. On veut sauver notre pays de cette mafia. Belhimer, je le cite, Belhimer, le ministre de la Communication, Shafiq Mesbah, colonel du DRS, ils sont en train de... Belhimer, il joue la carte dans les révolutions de couleur auprès de la gauche européenne pour dire attention, هاد الناس حبوا يديروا واش داروا في سوريا وفي ليبيا. Et Shafiq Mesbah, il est en train de rééditer islamiste, berbériste, laïque des années 90. Ça ne marche plus. C'est fini. اللي ماتوا في التسعينات، الجدارمي اللي مات في التسعينات يا الخوا وليد الشعب، العسكري اللي مات في التسعينات وليد الشعب، ميليتون تاع الفيس اللي مات ولا اللي داوها للصحراء في التسعينات وليد الشعب، les 500 jeunes اللي ماتوا في 5 اكتوبر 88 ولاد الشعب، les 127 jeunes اللي ماتوا ببلاد قبائل ولاد الشعب، الصحفيين les journalistes ولاد الشعب. حنا يدخلونا في حرب بيناتنا تبدا بحرب كلاميه وبعد شهر ما تقدر تلحق حتى حرب دمويه وهما يتفرجوا. 30 ans plus tard يا الخاوه après janvier 92 30 ans plus tard Toufik et Nzar sont toujours là. 250 000 morts, Toufik et Nzar sont toujours là. C'est-à-dire que تقاتلنا وهم قاعدين يتفرجوا ويترفوا. Ils se sont fait des fortunes en milliards de dollars. وحنا اليوم في ريبوبليك ولا في الجزائر مازال نقولوا انت اسلامي، انت علماني، انت بربري، انت اسلاميست. فيقوا يا ناس فيقوا. إلا ماتوا 250 000 مور ومازال يتمسخروا بينا لو ميم سيناريو، سي que la faute راهي فينا حنا. دونك انا جدي شفيق مصباح. Vos projets de division ne marcheront plus. La preuve, في بداية avec un carton qui n'est pas financé par la mafia financière Kabdjaya, et vous savez de qui je parle. يقول لا إسلامي لا علماني، المافيا تسرق عيناني. في العاصمة في أرجي دي جون باللحية رافدين بوندرول جزائر حرة ديمقراطية. وي جزائر حرة ديمقراطية. حنا حبينا الحرية وحبينا الديمقراطية تاع الجزائريين الكل، والحرية حابينها كل الجزائريين علمانيين ولا إسلاميين. الحرية العسكر والمافيا اللي راهي مخبية مور العسكر هما اللي نحاوها لنا حبينا نسترجعوها. النقطة الثانية على النخبة. كاين ناس حطوا روحهم سوا دي بوليتيسيان سوا اون إليت يونيفرسيتير. كما قال كريم طابو عنده الحق، النخبة البن عخنونية.
L'élite aujourd'hui, c'est être avec le peuple. C'est revendiquer ce que revendique le peuple. C'est être في الصف الاول والشعب موراك انت اللي تضحي الاول ماشي تخبى مور الشعب وتقول انا نخبه. ساهله اليوم تقول انا شعارات الطلبه عجبوني. طري بيان سي بيان ما ماناش شعارات الطلبه عجبوني بصح كي ضربوا الطلبه السنه اللي فاتت وين كنت؟ علاش ما هضرش؟ Quand les étudiants subissent la répression, pourquoi cette élite n'a pas bougé et n'a pas condamné la répression contre les étudiants? Pourquoi l'élite n'a pas condamné la répression contre les femmes? Et puis la marche des femmes, non, les islamistes, non. Il y a des femmes qui sont pour, plutôt qui sont contre le code de la famille. Il y a des femmes qui sont pour, et ça se débat, et ça se déconstruit en démocratie. Mais démocratie. Je comprends le combat féministe. Et je comprends les femmes qui disent non, mais je suis contre ce que disent les féministes. C'est ça la démocratie. Il faut bâtir un État démocratique où il y a le macal للجميع. احنا حبينا الديمقراطيه ما حبيناش دوله دينيه وما حبينا يعني دوله ثيوقراطيه وما حبيناش دوله عسكريه. انا مانيش حاب يحكم فيا جنرال باسكو جنرال ومانيش حاب كذلك يحكم فيا رجل دين باسكو رجل دين. انا حاب اللي يحكم فيا اللي نفوت عليه انا واللي نقدر نحي انا بالفوت. اي سي سا لا ديموكراسي والديمقراطيه اوسي. يا الخاوه لا مارش تاع البارح الاخر هذه تاع 108 je tiens à dénoncer les violences qu'ont subi nos amis et frères et sœurs journalistes à Alger. وحنا la veille jeudi سي محمد العربي خرجها في لاباج تاعو. on avait des informations que رايحين يبعثوا بلطجيه. Ils ont décidé d'aller vers, et quand je dis ils ont décidé, c'est une information, c'est pas une analyse. Ils ont décidé d'aller vers une violence maîtrisée. حابين يخلقوا نوع من العنف داخل الحراك. احنا كحراكيين في الجزائر ولا في الخارج وندعو خوتنا الصحفيين اللي راهم في الجزائر. Il faut pas tomber dans le piège de la manipulation. Les voyous اللي راهم يبعثوهم في المسيرات باش يضربوا النساء ولا بهبلك يضربوا لي جورناليست، هذه خدمه تاع سرابس. يجوا لي هذا ماشي تخوين باسكو بكري ما في الثوره الجزائريه كانوا حركه واحد حركي يمشي مع الاستعمار تقولوا ما تخونوش تا حركي تا بياع. اليوم كاين بياعين كاينين الله غالب. احنا اوني با بارفي اوني با ان بيبل بارفي. كاين ناس مخلصين وكاين ناس بياعين. حتى فرنسا في دي كولابوراتور مع الالمان دوك لي كولابو فرونسي افيك لو نازيزم ولا لي تخوين تانيك. Après, il ne faut pas que ça soit distribué à tout le monde. Je suis d'accord. Mais qui يخرج لك واحد في الشارع يعطيك un journaliste ولا مراه راهي تفيلمي, pour moi, il est suspicieux. Donc il faut condamner la violence. Il ne faut pas tomber dans le panneau de la manipulation. Notre hiérarchie est démocratique. Notre hiérarchie est nationale. Et je vais terminer في حاجة. قضية l'intervention étrangère. الجالية الجزائرية في أوروبا en 2019 نهار خرج البرلمان الاوروبي لا ريزوليسيون دو بارلمان اوروبيان لا شفيتو درنا مسيره في بروكسل غرونديوز. سيتي بوركوا سيتي بور دير او بارلمان اوروبيان ما تدخلش روحك. احنا جزائريين وهاد لي جينيرو الا ما تفاهمناش معاهم يبقاو جزائريين. لا سوليسيون نديروها بيناتنا. ميم سي سا طول عام عامين 3 سنين 4 سنين 5 سنين وما تجيش قطره الدم وش عليه نصبروا. المهم ما يموتوش الناس ونسلكوا بلادنا. ولكن الحل يكون ما بين الجزائريين وفي الجزائر. وانا شخصيا قلت هذاك النهار الحل يكون في الجزائر العاصمه، يكون في تيسي وزو، يكون في شلغوم العيد، يكون في عين قزام، ما يكونش حتى في مكه المكرمه. غدوه يقول لي روح نتحضروا في مكه ما نجيش. أنا الحل يكون في الجزائر مع الجزائريين. On est contre l'intervention étrangère et ceux qui encouragent l'intervention étrangère et qui sont contents que le Parlement étranger, le Parlement européen ou la Commission européenne دير عليهم une résolution, c'est le régime. Donc احنا وطنيين والحل يكون ما بين الجزائريين. ما راناش une révolution de couleur. La seule couleur qu'on connaisse c'est celle-là, c'est le vert et le blanc et le rouge. بارك الله فيكم. دولة مدنية ماشي عسكرية. قبل ما نعدوا للدوزيام انترفونون عندنا الكتاكيت كتكوت ونرحبوا. شوف طريق دونك هذا المناضل الصغير لو بوتي ميليتون يحب يغني لكم.
Bonjour, moi je me présente, je m'appelle Salim. Voilà Salim. Aïe, Salim. Et lui il s'appelle Nassim. إخواني لا تنسوا سجنا لتهوا في سبيل الحراك حتمين. إخواني لا تنسوا سجنا لتهوا في سبيل الحراك حتمين. صوت من السجون يناديكم توحدوا توحدوا حتمين. Chantez avec moi allez. نحو شعارنا سلمية سلاحنا حرية رغبتنا يحيى الوطن حتمين. نحو شعارنا سلمية سلاحنا حرية رغبتنا يحيى الوطن حتمين. نحو شعارنا سلمية سلاحنا حرية رغبتنا يحيى الوطن حتمين. نحو شعارنا سلمية سلاحنا حرية غدنا يحيى الوطن. لي جينيرو يا الخونة والعمانة حابسين كليتو البلاد زواليمات ولكيكم رب العالمين. لي جينيرو يا الخونة والعمانة حبس غبار قال لك ما تقولش كيما هاك، ما تقولش لي جينيرو خوانا. نقولوا لي جينيرو يا سراقين والله مانا حابسين الظوالمات وكيلكم رب العالمين. ما نقولوش خوانا نقولوا سراقين. لي جينيرو يا سراتين ولا مانا حابسين كليتو البلاد زواليمات ونكيركم رب العالي. مدنية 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 ماشي عسكرية عسكرية عسكرية. لي جينيرو يا سراتين والعمانة حابسين.